السلام علیکم۔ تہاکوں پتہ ہے چھٹی دا ݙیہاڑا ہن، ماہ رمضان ہے، اڄ جمعۃ المبارک ہے تے عید دیاں چھٹیاں ہن تے گھر دے کم کار رہ ڳئن، باقی کم تے ختم تھی ڳئن۔ کھجوراں ختم تھی ڳئن۔ میں گاڑی چھکی، میں آکھے کھجوراں گھدی آواں، پنڈوں سݙیندے ہیں، کھجوراں گھدی آواں، میں آکھے او گھدی آواں تے ولا افطاری کریسوں۔ اے ساݙی سی کالونی ہے، گھر بار وستی ہے ساݙی، جتھاں اساں ودے رہندے ہیں۔ تے ساݙی انہیں ݙتی ہوئی ہے بینک، اتھاں کنے آؤ، گاڑی اچ ٻیٹھے رہو، پیسے کڈھواؤ، پیسے کڈھواوݨ دے بعد ولا تساں ٻئے کم کر سڳدے ہو۔ اے تہاکوں نظر آندا پیا ہوسی۔ ایسی مشین کوں اساں کارڈ ݙتے سے، پن ݙتے سے، اے ہݨ ساکوں پیسے کڈھ ݙیسی، ولا اساں ویسوں تے اپݨی شاپنگ پوری کریسوں۔ اے سے آ ڳئن پیسے۔ اے فائدہ ہوندے چنڳی جاہ تے رہݨ دا، نہ لائن، نہ بینک دے تھݙے، ایون گاڑی اچ ہی نہ لہو، ڈرائیو تھرو کرو، پیسے کڈھواؤ، شاپنگ کرو۔ ہاں، اے ہے کہ اکاؤنٹ اچ پیسے ہووݨ لازمی ہن، پیسے نہ ہووے تاں ولا کوئی چس کائنی۔ اڄ ماہ رمضان دا خیر نال آخری جمعہ ہے۔ اللہ پاک ساریاں دے روزے، عبادتاں، تراویحاں قبول کرے۔ اور کہیں دے پساویں ساݙے بھنیاں ترٹیاں نمازاں تے بھنیاں ترٹے روزے ہی قبول کرے۔ اساں گناہگار جیہے بندے ہیں، اللہ تعالیٰ دی نیک عوام، اچھے نیکوکار، متقی بزرگ رہندے ہن ایں دنیا اچ۔ اللہ پاک انہاں دے طفیل ساݙے قبول کرے چا۔ او کریم ذات ہے۔ ہݨ اے آخری ݙیہاڑا رہ ڳئے افطاری دے۔ اساں تاں ٻیٹھے ہیں پردیس، جیڑھے دیس ٻیٹھے وے، گھر ٻیٹھے وے، کوشش کرو وݙے وݙے پروگرام رکھو افطاریں دے، اور زیادہ کنے زیادہ کیکوں سݙو، اپݨے رشتہ داریں کوں۔ دوست احباب کوں تاں ہر کوئی سݙیندے، رشتہ داریں نال اکثر جھیڑے رہ ویندن، بݨدی نہیں۔ اور پتہ نہیں یار کیا مسئلہ ہے، رشتہ داریں کوں ویسے کوئی نہ کوئی مسئلہ رہ ویندے، کیونکہ اساں اپݨا دل صاف رکھݨے اور ماہ رمضان دے صدقے، نیک ݙیہاڑیں دے صدقے اساں نہیں چاہندے کہ کہیں دی دل آزاری ہووے ساݙی وجہ کنے۔ تے افطاری دا اہتمام کرو اور اوپر مارکے کوں سݙو، دعوت ݙیو۔ جیڑھی تھی ونڄے، لازمی نہیں کہ چرغے پکے پئے ہوون تے وݙیاں خدمتاں ہوون، جیڑھی ہووے تھی ویسی۔ ایسے فون ہی آ ڳئے۔ السلام علیکم سائیں۔ ٹھیک ہے سائیں، ٻیا حکم۔ میں تے سارے کوں جی سے رکھیں تے رکھے نا۔ کوئی وی کم کار ہووے، جیڑھی شے آکھن، تابعدار سائیں، نوکر۔ تساں ایویں رہ ڳئے کرو، سلامت رہو۔ اے سائیں سارا بازار ہے، اتھوں اساں چھوٹے موٹے سودے گھندے ہیں۔ تے اڄ رش ہی بڑا ہے۔ گاڑیاں the line لڳا کھڑا ہے۔ گاڑیاں دا کیا آہدن؟ لنڈا بازار لڳا کھڑا ہے۔ جمعے لوگ شاپنگ کرݨ آئے ودن، میں تہاکوں ݙکھینا۔ تے میں شاپنگ کرݨ آیا وداں۔ اے الڳ ڳالھ ہے، میں گھنݨیاں صرف پنڈوں ہن، زیادہ شاپنگ کائنی کرݨی۔ اے ساکوں کتھے جگہ مل ونڄے گاڑی پارک دی، تاکہ اساں اتھاں گاڑی پارک کر ݙیوں۔ رش ہی رش ہے مارکا۔ ہک جگہ اتھے ہی کھڑا ݙیندے ہیں۔ ایسے الحمدللہ کھجوراں گھن گھدن۔ اتھاں دکان تے میں ویڈیو زیادہ نہیں بݨائی، کیونکہ اتھاں تریمتیں کھڑیاں ہن، عورتاں ٻال کھڑے ہن، مناسب نہیں لڳا۔ اے سائیں سارا بازار تھی ڳیا۔ اے مرکز ہے، اتھاں دکاناں وغیرہ ہن، فوڈ پوائنٹ، کھاوݨ پیوݨ، ارلم پرلم، اتھوں کنے بندہ شاپنگ کر ویندے، گھر بار دے سودے سکرے۔ آؤ سائیں آؤ، ونڄو، بسم اللہ۔ موٹر سائیکل والا شودا کنفیوز تھی ڳئے، باقی گاڑی والا بھاویں مریندے۔ یقین کرو، کم ہووے نا، بندہ آہدے کیا کم کراں۔ مطلب جیلے کم ہووے تے بندہ پریشان تھیندے بھئی کیڑھا کیڑھا کم کراں، اتنا کم ہوندے، سمجھ نہیں آندے بھئی کیڑھا کیڑھا کم کریجے۔ تے ہݨ چھٹیاں ہن، کم کوئی کائے نہیں، ولا ای پریشان ہے کہ کیا کم کراں، مطلب کوئی تے کم ہووے جیڑھا کراں۔ ہݨ سودے سکرے کینسے گھندے آ ویندن گھر اچ۔ لیکن اڄ کیونکہ کوئی کم کائنی، میں گھروں پچھے ہیں سئیں کشا گھنݨی ہے، انہیں آکھے سئیں کھجوراں گھنݨے ہن، کھجوراں ختم تھی ڳئن۔ میں آکھے میں نوکر، میں نیاز مند، میں خادم، گݙی چھکے میں کھجوراں گھنݨ آ ڳیا۔ ہݨ اے تے میں گھن کے پہنچ ویساں، تے ولا اے ادھا گھنٹہ، گھنٹہ رہندے، ہݨ سمجھ نہیں آندی ٻیا کیڑھا کم کریجے۔ آن لائن کم تے سارا چلدا پئے، لیپ ٹاپ we چلدے پئے نا، مشیناں آن ہن، فزیکل کم کوئی کائنی۔ اڳے دفتر ویندے ہیں، دفتروں تھی آیا، ݙو چار بندے کوں مل آیا، منہ ݙکھایا، ݙو چار دا منہ ݙیکھ آیا۔ تے ہݨ تے بالکل سئیں سروں ختم تھی ڳئی شے، کشا کائنی۔ ہݨ سمجھ نہیں آندا کروں تے کروں کیا۔ چلو اللہ خیر کرے، خیر نال عید آوے سئیں، ماہ رمضان ہی خیر نال گزرے۔ اے سئیں ساݙی ٻہوں اچھی صاف ستھری کالونی ہے۔ اتھاں کنے تہاݙا غریب بھرا، غریب نواز بھرا، سرائیکی بھرا اتھاں ودا رہندے، لفنڈریاں کریندے۔ کیوں؟ کیونکہ اتھاں کوئی ہوندا کائے نہیں۔ جتھاں رش ہووے اتھاں ولا اساں شرم کریندے ہیں۔ دیہاتی ٻال ہے نا، اتنا کانفیڈنس کائے نہیں، اعتماد کائے نہیں، کہیں نال الا سڳوں، کتھے کھڑ سڳوں، ڳالھ بات کر سڳوں یا انجوائے کر سڳوں۔ بس کلھے یا اپݨے ݙو چار جیڑھے بھرا ہوندن ہم مزاج سرائیکی، اتھاں کن پچھے اساں کھل کے ٻہندے ہیں، گپ شپ ہی کریندے ہیں۔ ہک تاں اڄ ساݙے فون نہیں مکدے۔ جی سئیں۔ سپرائٹ، میں تے آ ڳیا، چلو گھن آنا۔ پچھوں کتھوں ہے دکان؟ پچھوں کتھاں ہے دکان؟ اچھا ٹھیک ہے، میں اتھوں گھدی آنا۔ او دودھ اچ سٹیندے ہیں نا سپرائٹ، افطاری واسطے جیڑھا دودھ بݨدا ہوندا ہے، سپرائٹ سٹ کے تے او دودھ بڑا کمال دا بݨدا ہے۔ آن لائن کم وچ پہہ پہہ کے ہݨ دماغ ایسا تھی ڳئے، سمجھ نہیں آندا، اوندے علاوہ کوئی ڳالھ کریجے تے کیڑھی کریجے۔ بہت سارے ولاگر ہوندے ہن، ویڈیو بݨائی پئے ہوندے ہن، ڈرائیونگ کریندے ودے ہوندے ہن، کم کار، اے اساں کھاندے پئے ہیں، اے سمدے پئے ہیں، اے لیٹدے پئے ہیں، اے ٻہندے پئے ہیں، اے کہیں دے ویندے پئے ہیں، کہیں کوں گھدی آندے ہیں۔ میں اوہے جی کوشش تے کریندا پیاں، اوہے جیہاں ولاگر بݨݨ دی، لیکن ڳالھ ہی نہیں ہے نا۔ ہاں، ڈالراں دا پچھ گھنو، کم دا پچھ گھنو، کہ طریقہ کار پچھ گھنو، آن لائن کم دا پچھ گھنو، او میں ڈھیر سارا ݙسیساں۔ باقی پاسوں فارغ ہیں۔ پتہ نہیں لوگ کیویں الیندن یار، ساݙے کنے تے نہیں الیندا۔ تے کھجوراں گھن گھدے میں، چلو بوتل پکڑ گھنے ہیں ہک۔ ولا دودھ افطاری کریسے، اڄ افطاری تک تہاݙے کٹھے ہیں۔ تساں ݙٹھی رکھو، اگر کوئی کم کائنی تاں، نہ تے اپݨا کم کار کرو۔ تے میݙے کنے کوئی کم کار کائنی، چلو میں اے ویڈیو بݨائی رکھدا تے گݙی گھمائی رکھدا۔ ساݙے پاسے سئیں گھر ہووے نا، تے اتے ݙوجھا گھر نہیں سے بݨویندے، پردہ تھیندے۔ اتھاں مارکا کم کوں چھکی کھڑے ہن۔ بھلا مزے دی ڳالھ ہے، اتھاں در و دیوار ٻہوں چھوٹے چھوٹے ہن۔ ایویں مطلب بندہ کندھی درخت کر سڳدے، ٹپیا ونڄے، لیکن ولا وی کوئی جرم کائنی۔ اے ݙیکھو، نہ اتھاں چوریاں تھیندین، ڈکیتیاں، اللہ معاف کرے، او تاں دور دور تک ہے نا، تے چوریاں شوریاں کائنی تھیندیاں۔ ہر کہیں دا گاڑیاں، گھر ٻاہروں کھڑن، تے کہیں کوں کہیں نال کوئی غرض کائنی، کوئی پرواہ کائنی۔ ساݙے پاسے حالات ذرا ڈھلے ہوندن، پتہ نہیں کیوں۔ اے وی ہک بازار ہے، مرکز ہے، اڄݨ بݨدا ودے۔ اے جیلے بݨسی، ولا اتھاں ساریاں بازار ہوسی، رش ہوسی، دکاناں تے ارلم پرلم سارا کجھ اتھاں ہی ہوسی۔ ہݨ آ تے ڳئے اتھاں، میرے کوں تاں کوئی دکان نظر نہیں آندی۔ اے پتہ نہیں کتھوں گھن آندے۔ ہائے وے۔ ݙیکھو، مخلوق اے راہندی پئی اے۔ کم ہکو ہے گودا، تساں میرے نال سو اختلاف کرو، لیکن کم ہکو ہے۔ کیا کم ہے؟ پیسے کماؤ، ولا اپݨے ٻالیں تے لاؤ، اچھی زندگی گزارو تے والدین دی خدمت کرو، ضروریات پوری کرو۔ بھاویں اسلام آباد پہنچ ونڄو، بھاویں دبئی سعودی پہنچ ونڄو، تے بھاویں کہیں ٻئے ملک پہنچ ونڄو، کم میں ہکا کرݨے، پیسہ کماوݨے، اہل و عیال تے لاوݨے، تے انہیں لوکیں تے لاوݨے جیڑھے ضرورت مند ہن۔ کہیں دوست کوں ہیلپ دی ضرورت پوندی ہے، کہیں رشتہ دار کوں پوندی ہے، کہیں دے کم آ ویندے بندہ۔ جیڑھا تھوڑے کماندے یا جیندے وسائل گھٹ ہوندن، او کہیں ٻئے کنے منگدے، اور جیڑھا ٻیا گودا پیسے کماندا ہوندے، او اوندے کم آ ویندے۔ زندگی دار مدار ہے، ہک ٻئے دے کم آندا رہ ویندے بندہ، تے تساں ہک ٻئے دے کم آئے ڳئے کرو۔ بہرحال، اڄ اے ہک میرا پہلا ولاگ ہے انہیں لوگیں والا، جیڑھے آہدن، یہ ہم سو رہے ہیں، یہ ہم لیٹ رہے ہیں، یہ ہم کھیل رہے ہیں، یہ ہم چل رہے ہیں، یہ ہم بھاگ رہے ہیں۔ میں آکھیا جو انہیں لوگیں والا ولاگ بݨاواں، لیکن میکوں لڳدے چس دا بڑیا کائنی۔ او میکوں ہݨ ٻیاں ڳالھیں الاوݨ نہیں آندیاں، او پتہ نہیں کیویں الیندے نے جتنا۔ تے تساں ݙسیسو یا کوئی امپروومنٹ ݙسا ݙیو۔ میں سوچیندا یار، میں ولاگر بݨاں، کوئی لوکیں ایسی ویڈیو بݨاواں جیندے نال لوکیں کوں فائدہ نہ تھیوے، بس لوک ݙیکھ کے انٹرٹینمنٹ گھنن، ایسی ویڈیو بݨاواں۔ تے اوندے وچ میکوں ݙسیسو کیویں بݨاواں، کوئی کمی کوتاہی تے میکوں کمنٹ وچ مینشن کرو کہ میکوں کیا کرݨا چاہیدا ہے۔